لېكسىيەمىزنى داۋاملاشتۇرىمىز، ھۆرمەتلىك ۋەتەنداش. ئەمدىكى ماۋزۇ مۇنداق. جۇڭگودا پۇل پاخاللىقى كۆتۈرۈلدى. يەل-يېمىش باھاسىغا ئەمەس، ئەمدى كۆكتات باھاسىغا. يەل-يېمىش باھاسىغىلا ئەمەس، ئەمدى كۆكتات باھاسىغىمۇ تەسىر كۆرسەتتى. ماۋزۇلۇق خەۋەر 6-ئاينىڭ 1-كۈنى جۇڭگوغا نەزەر تور بېتىدە ئېلان قىلىندى. خەۋەر مۇنداق باشلاندى. 2019-يىلى جۇڭگودا گۆش مەھسۇلاتلىرىنىڭ باھاسى ئۆرلىگەندىن كېيىن، ئارقىدىنلا يەل-يېمىشنىڭ باھاسى ئۆرلەپ، سېتىپ ئالغىلى بولمايدىغان دەرىجىگە يەتتى. پارچىلانغان يېرىم تاۋۇزنىڭ باھاسى 30 يۈەنگە چىقتى. باھا ئۆرلەپ كەتتى. بۇ سۆز ھازىر ئومۇمىي ساداغا ئايلاندى جۇڭگودا. ئىقتىساد بېسىمغا دۇچ كەلدى. پۇل پاخاللىقى پۇقرالارنىڭ تاماق ئۈستىلىگە يېتىپ كەلدى. پۇقرالارنىڭ ھاياتلىق كۆرسەتكۈچىنىڭ دەرىجىسىگە دىققەت قىلىشى مىسلى كۆرۈلمىگەن سەزگۈر بىر دەۋرگە كىرىپ كەلدى. مىليارد خىتاينىڭ، جۇڭگولۇقنىڭ قورسىقىنى تويغۇزۇش ھازىر بىر مەسىلىگە ئايلاندى. ئۇنىڭ ئۈستىگە بۇ 1 مىليارد دېيىلگەن جۇڭگو پۇقرالىرى قورساق تويۇشقىلا قانائەت ھاسىل قىلامدۇ يوق، بۇمۇ ھازىرقى كۈندە بىر مەسىلىگە ئايلاندى. نۆل بىر پۇل پاخاللىقى خەلق تۇرمۇشىغا يامراپ كەلدى. CPI، بۇنىڭ مەنىسى ئىستېمالچىلار دېگەن مەنە ئىكەن، مۆتىدىل دائىرىدە دومىلاپ يۈرىدۇ. يەل-يېمىشنىڭ باھاسى ئۆستى. ستاتىستىكا ئىدارىسى زىلزىلىگە كەلدى. 2019-يىلى پۈتۈن مەملىكەتتە پۇقرالارنىڭ ئىستېمال باھا كۆرسەتكۈچى، CPI، 17 پىرسەنتتىن دومىلاپ، 2.5 پىرسەنتكە چۈشۈپ قالدى. دېمەك، ئىستېمال سەۋىيەسى 17 پىرسەنت ئىدى بۇرۇن، ھازىر 2.5 پىرسەنتكە چۈشۈپ قالدى. مۇلايىم بىر تەسىرات ئاستىدا پۇل پاخاللىشىش بەزى بىر ساھەلەردە غالجىرلىق بىلەن يېتىپ كېلىشتىن ئىبارەت بىر ئەلپازىنى كۆرسەتتى. جۇڭگولۇق قورساق بىر قورساق ئۈچۈنلا ئەمەس، ئەمدى كۆپ پۇل خەجلىمىسە، پەقەت قورساق ئۈچۈنلا كۆپ پۇل خەجلىمىسە بولمايدىغان بىر يەرگە يەتتى. مال باھاسى زادى قانچىلىك قىممەتلەشتى؟ جۇڭگو يېزا ئىگىلىك مىنىستىرلىكىنىڭ ستاتىستىكىسى ئاشكارىلىدىكى، مەملىكەت بويىچە يەل-يېمىشنىڭ توپ سېتىش باھاسى يۇقىرى مىقدارغا ئۆرلىدى. بېيجىڭدا بۇ يىل يەل-يېمىش باھاسى ئوخشاش مەزگىلگە سېلىشتۇرغاندا 7 پىرسەنت ئۆرلەپ كەتتى. مالىيە ئىقتىساد مەتبۇئاتلىرىنىڭ خەۋەرلىرىگە ئاساسلانغاندا، بېيجىڭدا بىر توپ سېتىش بازىرىدا نۆۋەتتە يەل-يېمىشنىڭ باھاسى 1 كىلوگرام ھېسابىدا 6.5 يۈەن ئۆستى. بۇرۇن ئوخشاش مەزگىل سېلىشتۇرسىڭىز، ھازىر شۇ مەزگىلدىكىدىن بېيجىڭدا توپ سېتىش بازىرىدا 1 كىلوگرام يەل-يېمىشنىڭ باھاسى 6.5 يۈەن ئۆستى. ئۆتكەن شۇ مەزگىللىك سېلىشتۇرغاندا 78 پىرسەنت ئەتراپىدا ئۆرلىگەن بولىدۇ. يېقىنقى 3 ئايدىن بېرى يەل-يېمىشنىڭ باھاسى داۋاملىق ئۆستى. يېقىنقى بىر ھەپتە باھا ئۆسۈش 10 پىرسەنتكە يەتتى. داۋاملىق ھالدا مۇشۇ بىر ھەپتە ئىچىدە يەنە 10 پىرسەنت ئۆستى. نۆۋەتتىكى يەل-يېمىش باھاسى باھا بايرىمىدىن بۇرۇنقى باھا ئومۇمىي ئۆسۈشكە سېلىشتۇرغاندا 50 پىرسەنت ئۆرلەپ كەتتى. يەل-يېمىشنىڭ باھاسى شۇنداق ئۆسكەن بولسا، ئەمدى كۆكتاتنىڭ باھاسىچۇ؟ يېزا ئىگىلىك مىنىستىرلىكىنىڭ ستاتىستىكىسىغا ئاساسلانغاندا، يېقىنقى توپ سېتىشنىڭ باھاسى ئوخشاش يىلغا سېلىشتۇرغاندا 19 پىرسەنت ئۆسۈپ كەتتى. ئۇچقاندەك ئۆرلەۋاتقان مال باھاسى. ستاتىستىكا ئىدارىسى مال باھاسى مۇقىم، ئىستېمال بۇيۇملىرى ئۆسمەيدۇ دېسىمۇ، لېكىن پارتىيە مەركىزىي كومىتېت ئانىسى مال باھاسى بۇ ئىش توغرىسىدا ئارىسالدى بولۇپ قالدى. نۆۋەتتە نۇرغۇنلىغان تەھلىلچىلەر پۇل پاخاللىشىش كېلەر باسقۇچتا ئەڭ خەتەرلىك بىر نۇقتا دېيىشتى. پۇل پاخاللىشىش بېسىم پەيدا قىلىشقا باشلىدى. بانكىدىن پۇلنى قويۇۋېتىش بىلەن روشەن سېلىشتۇرما ھاسىل قىلدى. ئۇ تەرەپتە شىركەتلەر پۇل دەۋاتىدۇ، بانكىدىن قويۇۋەتمىسەڭ تېخى بولمىسا. پۇلنى بانكىدىن قويۇپ بېرەي دېسەڭ، بۇ يەردە ھازىر پۇل پاخاللىشىۋاتسا، مال باھاسى ئۆرلەۋاتسا. مانا بۇنى بىز قىيىنچىلىق، ئىقتىسادىي قىيىنچىلىق دەپ ئاتايمىز، ۋەتەنداش. سېلىشتۇرما ھاسىل قىلدى. بۇ ئەمدى بىر دانە ئالما، بىر دانە ئۆرۈك ياكى بىر دانە شاپتۇل يېيەلىدىڭمۇ دېگەن مەسىلە بولماي قالدى. بەلكى پۇل پاخاللىشىش ئەمدىلىكتە جۇڭگودا باشنى ئاغرىتىدىغان مەسىلىگە ئايلاندى.